السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ تے اڄ دا ولاگ بس خاص ویلے منڈے دے واسطے۔ تے زریر، سارے ایویں آکھو، ماشاءاللہ ویلا منڈا، تیکوں 5 لکھ سبسکرائبر تے مبارکباد پیش کریندے ہیں۔ تے غریب کسان تھی کے اساں تیکوں سرائیکی بھرا، توں ساݙا سرائیکی بھرا ایویں ولا۔ تے دیرے والا ڳالھ اساں بھل ڳئے ہیں، توں ساݙا بھرا ہیں، کیونکہ انسان کولوں غلطیاں تھی ویندے رہندے نے۔ تے فی الحال اساں اپݨے ویلا منڈا بھرا کوں مبارکباد پیش کریندے ہیں، ٹھیک ہے نا؟ سارے آکھو، ویلا منڈا مبارکباد ہووے۔ ویلا منڈا مبارکباد۔ ہاں، تیکوں مبارکباد ہووے 5 لکھ سبسکرائبر دا۔ تے مولا تیکوں ایویں ترقیاں ݙیندا رہ ونڄے، تے ایویں ساکوں ہی مولا انشاءاللہ کہیں پھیرے ترقیاں ݙیسی، تے ساݙے نصیب وچ ہوسن تاں۔ تے ہݨ اساں سارے بھراویں کوں سلام لیندے ہیں۔ السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ سرائیکستان زندہ باد۔ ڈیرہ غازی خان زندہ باد۔ یا اللہ، السلام علیکم۔ پاݨی ٻدھوں پچھے دوست تہاݙے نال ہی۔ دوستو، ݙیہدے پئے کہ پاݨی لائے سے تے ہݨ پاݨی بند کیتے پئے ہیں برسیم دا۔ تے ماشاءاللہ پاݨی تھوڑا زیادہ تھی ڳیا سی، ایکوں اتھاں ہک جا تے پہلے تکا کیتا ہاسے۔ پاݨی زیادہ تھی ڳیا سی۔ پاݨی ہݨ نہ ماشاءاللہ نکلدا پیا سی۔ کݨک اچ پاݨی بھریا پیا ہا۔ تے ہݨ اے آہستہ آہستہ کڈھدے پئے ہیں۔ کݨک اچ ویندا پیا۔